الآن فقط هناك من يثير الفتن. يا عبد السلام يا سبتم زيسن تراجيرا. طيب ماذا نسمع؟ سفاد بكوني. الآن المساجد أغلقت. تعز جميع تنبو. فتوى كبار علماء. كم ما جاء ذردكت فتوى تري ديتارت ماي. لو كان في إشكال في هذه الفتوى أنت ليس عليك إثم. Edhe nëse thejme që ka problem në këtë fetva, edhe nëse thejme, ti nuk e kur farë në kati. Te kulli arab, anë tali. Ti thua përvejt, unë nuk jam asë. Lasë të të jasë në e shëja. Unë nuk mund të bëj asë. O ha ala aftu. Ata që janë djetarë kanë folë. O ala urit u salli. Unë bua të falëm, zemi. Jek të bë Allah lakë l'ajr. Me përja që Allah ma shkruan nuk shpërgjimin edhe pëse nuk falë. Amma të të kellem al hukam, të të kellem al ulama, تنقل فتاوى حتى نقل هذه الفتاوى فقط تحدث يعني مشاكل كورس الجذكون ما فول بس بالبشتتار ما برسيل لايم كيفتهم بروبليم اشتا نوك بم كفار بالمرسي النبي صلى الله عليه وسلم يقول من حسن اسلام المرء بروفيت عليه الصلاه والسلام قال تري اسلام مير تنيه بيرسوني ترك ما لا يعني اش تعلم عارف تزوك انترسان تنوك هو ببين هذا لا يعنيك انت كان نوك تنترسان تنوك اشتغل بما يعنيك ميرو ما عطاش كانت انترسان